اول مرحله‌میز. من بیر تیکه شعر اوخویاجاغام. هر کیم باشاردی زنگی چالا، قالانینی اوخویا. خوب. اوجا داغلار باشیندا، اوجا داغلار باشیندا جئیران. عرق ایچر. جئیران عرق ایچر؟ اولسا ایچر. یاخشی بابا، ایچر، ایچر، صفحه ایچر. خوب، او بیریسی شعر. کوچه‌لره سو سپمیشم. اوخویوموشام. آخی کئچه بؤرک، من سپمه‌میشم، شعرده‌دیر. آخی صبح گلنده پالچیق ایدیم، شاید سن سپمیشن. یاخشی بابا، یاخشی، اوتدون سؤالین ایچینه. اصلاً اطلاعات عمومی سوروشورام. زنجانین بؤیوک‌ترین سدی هارادیر؟ سد معبر. آخی دازالاق، اونون نه ربطی وار اونا آخی؟ میدان بسیج. داشان داش، دا بسدیر، کس سسین. سؤال بعدی. آی، زهر الیم بؤیوک. الینیزی قویمایین زنگین اوستونه، دایانین، من سوروشوم، باشاردینیز، ووروروز. خوب، معروف‌ترین سووغادی زنجان. ائششک تزه‌یی. آچیق عرق. باغلی عرق. بورا مسابقه‌دیر یا فات میخاناسی؟ زنجانین سووغاتی بیچاقدیر. بیچاقدیر. اونو کی من دئدیم. سن آنلامادین دئدین. اولان دوز دانیش. مثلاً دوز دانیشماسام نمنه اولاجاق؟ لا اله، لا اله، منیم آغزیمی آچما. اوشاقلار، ووراق بورادا دبه سسی وئرسین. ووراق، ووراق، ووراق. آی، یاخشی، بوشلا، من غلط ائله‌دیم، بوشلا. زنجان سووغاتی بیچاقدیر یا، من بیلیرم. آفرین، بیچاقدیر، هه. سؤالی باشارمادینیز، دئیین او بیریسیندن سوروشوم. باشارمیرام. اوندان سوروش. یا سلطانیه، یا رخش‌خانا. آخی کوله‌لیگین وارسا، من سؤال سوروشدوم، قوی بیر سوروشوم بیر یول. گیجه وارالار.